السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل صغیر احمد ولاگ۔ اڄ ہک نویں ویڈیو دے نال حاضر ہاں اور اڄ میں موجود ہاں اللہ والا شیرمال ہاؤس، جیندی افتتاحی تقریب تھئی اڄ ماشاءاللہ خیر نال۔ اور افتتاحی تقریب وچ انصر بھائی اور باقی دوست احباب، سعید بھائی اور باقی وی انہاں دے دوست احباب موجود ہن۔ اور ماشاءاللہ اڄ ٻہوں اچھا کم تھئے اور نذر و نیاز کیتی نے، تقریباً شیرمال، تافتان، روٹی، ݙینہہ دے وچ انہاں کافی اچھا نذر و نیاز کیتے۔ میں ݙینہہ کوں آ نہیں سڳیا۔ اور اے تساں ݙیہدے پئے وے پینافلیکس اور ماشاءاللہ دکان دی لک، ماشاءاللہ دل خوش تھی ڳئے۔ میں رات کوں تقریباً 10:30، 11 وڄے آیا تاں مطلب اچھی خاصی دکانداری تھیندی پئی ہئی۔ ہک علاقے دی طرفوں رسپانس وی کافی اچھا ملے۔ کافی دوست احباب جیڑھے ہن او نہیں آ سڳے، لیکن او ہݨ رات دے آوݨ کار ہن، مطلب کہ ہݨ وی تشریف گھن کے آندے پن اور اساں وی ہیں، ساݙی وی اچھی خدمت کیتی نے۔ اور ماشاءاللہ دکان دی لک چیک کرو، دکان دی لک ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اور ایں ٹائم ݙیکھ گھنو شیرمال اتھاں لڳے ہن، کاؤنٹر وچ سارے ختم تھی چکے ہن۔ نذر و نیاز توں بعد جیڑھا کاؤنٹر میدہ لائے ہن او ختم تھی چکے۔ اندر دا ماحول چیک کرینے، ݙیکھ گھنو ماشاءاللہ تلے ٹائل اور صفائی دا خاص اہتمام کیتا ڳئے اور کجھ اے ݙیکھ گھنو کڑاہی وغیرہ اور اے اتے سمݨ دی وی جگہ انہاں مطلب سیٹ اپ بݨایا ہے۔ اور اے فریم اور اے ݙو تسلے جیڑھے پن اور پچھاں جیڑھا نا واش روم، باتھ روم، پاݨی دا نظام سارا پچھاں سسٹم کیتا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ ماشاءاللہ ٻہوں اچھا سیٹ اپ کیتا ہے اور فرنٹ وی لک وی ٻہوں ماشاءاللہ خوبصورت ہے۔ اللہ پاک وسیم بھائی دے کاروبار وچ برکت پاوے اور اللہ ݙتا بھائی صاحب جنہوں نے زیر سرپرست نے ہوٹل دے، اللہ پاک انہاں دی محنت کوں رنگ لاوے اور وسیم بھائی کوں وی ساݙی طرفوں بہت بہت مبارک ہووے۔ اللہ پاک انہاں دا کاروبار جیڑھا نا ہسدا وسدا رکھے۔ سارے بھرا دعا کریسو اللہ پاک انہاں دے کاروبار کوں رنگ لاوے۔ اے میرے واسطے انہاں بریانی کڈھ رکھی ہے۔ جیڑھی چیز میرے کوں سب توں اچھی لڳی نا، ہر چیز واسطے برتن الگ گھن کے رکھے کہ کیا ݙو برتن ہن، مطلب ہک ݙو کڑاہیاں ہن۔ تے دکان دی لمبائی کافی اچھی ہے، ماشاءاللہ لمبی ہے۔ باقی جیڑھا تھوڑا بہت چوڑائی تھوڑی کم ہے، لیکن مناسبت دے لحاظ نال او وی صحیح ہے، بیسٹ ہے۔ لیکن انہاں کم جیڑھا ماشاءاللہ بہت اچھا کرے۔ اللہ پاک انہاں دے کاروبار کوں برکت لاوے۔ اللہ حافظ۔